هڪڙي جنگ ۾ ويو. هاڻي محبوب سان پيار ته ڏسو نه. منهنجي ڪريم نبين جي سردار جو غلام خالد بن وليد جنگ ۾ ويو. جنگ وڙهندي وڙهندي هڪڙو ٽولو ان ۾ پيارا دوستو خالد بن وليد اڳتي آ وڙهندو رهيو پويان صحابي به آيا زور سان حملو ڪري انهن کي پوئتي هٽائين هٽندا ويا خالد بن وليد هيٺ نوڙي ڪري پنهنجي ٽوپي مبارڪ هيٺ ڪري پئي اها کڻي ڪري جيئن جو پوئتي هٽيا صحابين عرض ڪيو او خالد بن وليد تون پنهنجي ٽوپيء جي ڪري ايترو حملو ڪيو تون به زخمي ٿي پئين ڪجهه صحابي به زخمي ٿي پيا اگر تون ان ۾ شهيد ٿي وڃين ها او سهڻا تنهنجي جان کي خطرو هڪڙي ٽوپيء جي ڪري تو ايتري محنت ڪئي. خالد بن وليد اکين مان لڙڪ هاري چوڻ لڳو، ادا! توهان جي ٽوپيء تي نظر آ، اها ٽوپي عام ناهي، اها ٽوپي اها جنهن ۾ رب جو وڏو راز رکيل آهي. ادا! ان ٽوپيء جي اندر وڏو راز رکيل آ. ڪهڙو راز رکيل آ؟ او حضرت خالد بن وليد چوڻ لڳو، جڏهن منهنجي دلبر نبي حج ڪرڻ فرمايو، منهنجي دلبر نبي پنهنجو مٿو مبارڪ ڪوڙايو، منهنجي محبوب جا وار مبارڪ ضايع نه ٿيا، منهنجي دلبر نبي پنهنجي غلامن ۾ اهي وار تقسيم ڪرڻ فرمايا، منهنجي محبوب جا غلام خالد بن وليد چوڻ لڳو، او ابا! ان مان هڪ وار مان خالد بن وليد کي به مليو، پوء اهو مان وار ان ٽوپيء جي اندر سلائي ڪري ڇڏيو، جيڪي الله تعاليٰ مون کي فتح عطا فرمائيندو آ، اها ٽوپي پائيندو آهيان، ان محبوب جي وار مبارڪ جي صدقي مون کي فتح ملندي آ، مان صرف ٽوپيء جي ڪري ايترو محنت ۽ جهاد نه ڪيو، بس ان ٽوپيء جي اندر منهنجي پرينء جو وار مبارڪ هو، تڏهن مان ايتري محنت ڪئي. اهو وار يا ٽوپي ڪافرن جي هٿ ۾ اچي وڃي ها، اهي منهنجي محبوب رسول الله جي وار مبارڪ جي بي ادبي ڪن ها. اگر منهنجو سر هليو وڃي ها، اها ٽوپي ڪافرن کي نه ڏيان ها. جسي مل گيا ڪملي والي ڪا دامن اسي تو جهان ڪا خزانه ملا اهڙو خزانو ڪنهن کي ملڻو ئي ناهي جنهن جي سيني ۾ منهنجي مصطفيٰ جي محبت جو خزانو هجي. هيء دنيا جون ملڪيتون، دنيا جي دولت اميري اها ته چند پيارا دوستو ڏينهن جي لاء پر ان کي مبارڪ آ جنهن کي مصطفيٰ جي محبت جي اميري ملي آ، اها اميري ان کي هتي به مبارڪ آ ته قبر ۾.